لا الہ الا اللہ۔ پچ بی بیاں در جنات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گل چاروکاں، مراگش دین و دنیا تہا من عمران ملک رئیسی شمارا وش اتک کناں۔ گل چاروکاں، مئی مرچیگی مراگش سرحال انت ایثار و جذبہ قربانی و اسلام۔ یعنی اسلام درگت ءَ چے گوشی اور بالخصوص اے پروگرام ءِ مقصد ہمیش انت کہ مرچی ما وتی چاگرد ءَ گندیں کہ یک مسلمانی دومی مسلمان ءِ ہون ءِ تنیگیں۔ ایثار ءِ تو جذبہ ءِ نام باز دور ءِ گپے، ایثار ءِ جذبہ ءِ پیدا کنگ ہی ادا ناپید ایں۔ تو ہمے درگت ءَ ما گپ جنیں کہ شاید مئی چاروکاں چیزے سکین بہ ملی اور یک دگرے گونا مہر و محبت پیدا بکناں اور ایک کشت و خون ءِ جو سلسلہ شروع انت، اے بند بہ بی اور یک دگرے گونا محبت پیدا بہ بی، ایثار و قربانی جذبہ مئی دلانی تہا پیدا بہ بی۔ مرچیگی مراگش ءِ تہا گوں ما ہمراہداری کنگے واجہ مفتی سراج ثاقب مہروانی صاحب، ہنچو کہ شما سرپدے کہ واجہ حقانی ویلفیئر ٹرسٹ ءِ جنرل سیکرٹری اور مئی دومی مہمان گوں ما ہمراہداری کنگے واجہ صدام قادری، ہنچو کہ شما سرپدے کہ واجہ جو ہستیں نعت گوش اور ثنا گوشے۔ اے دوئیں واجہ شمئے واسطہ نوکے نہ کہ مشانی تعارف بکنائیناں۔ شمئے ایشانی گونا تعلق ہستے چوناہی وش اسکرین ذریعہ۔ مرچیگی مراگش ءِ تہا اے دوئیں واجہ مئی ہمراہداری کنگے۔ واجہ شمارا ما وش اتک کناں وتی مراگش ءِ تہا کہ پروگرام ءَ بندات بکنے وتی موضوع ءِ نیمگا ایثار ءِ کہ اے دور ءَ سک ناپیدیں چیز ایں۔ اے دور ءِ تہا ہمیشی درگت ءَ گپ بجنے۔ لیکن پروگرام بندات ءَ اللہ رب العزت ءِ پاکیں کلام نامہ چہ کنے، اے درگت ءَ ما واجہ صدام صاحب ءِ کرا رئیں، آئی ءَ جست کنیں کہ ہمارا چے اشکنائینگے۔ جی واجہ صدام۔ سجینا چہ پیش اللہ ءِ نام ءَ چہ حمد باری تعالی جست۔ اے کئے نوشتہ کتا اور؟ نوشتہ کتا جی آر ملا۔ جی آر ملا ءِ وشیں کلام تئی وشیں توار ءِ تہا بالکل مارا عطا بکئے۔ یا مولا المدد وار و بزگانی، کولیگاں من تئی گنجیں رحمتانی۔ اللہ، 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 اللہ۔ تو کریم، تو رحیم، تو غفور رحمان، اللہ، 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 اللہ۔ تو کریم، تو رحیم، تو غفور رحمان، بیا بکاں مئے کلی مشکلاں تو آسان، یا مولا المدد وار و بزگانی۔ کولیگاں من تئی گنجیں رحمتانی۔ اللہ، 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 اللہ۔ تو رازق مولا، تو درستانا زانے۔ اللہ، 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 اللہ۔ تو رازق مولا، تو درستانا زانے، تو ہر دو جہانا اللہ مہربانے، یا مولا المدد وار و بزگانی۔ کولیگاں من تئی گنجیں رحمتانی۔ اللہ، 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 اللہ۔ تو مالک مولا، ما اچ ترا لوٹی، ما تئی درا سوالی، ما تئی باہوٹی، یا مولا المدد وار و بزگانی، کولیگاں من تئی گنجیں رحمتانی۔ اللہ، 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 اللہ۔ بے شک اللہ رب العزت مئے ہر چیزے مالک و خالق ایں اور ہما رب العزت ءِ حکم ایں کہ یک مسلمان ایں، دومی مسلمان ءِ گنا براتی بکنتے، بزان کہ ایثار بکنتے، یک دگرے واسطہ قربانی بدنتے۔ مئے مرچگی مراگش ءِ سرحال ہم ہمیشی۔ واجہ ایثار ءِ وہدے کہ ما گپا جنیں، ایشی کمے اگر ڈیفائن شما بکنے، ایشی تعارفا بکنے کہ ایثار چیا گوشنتے اور یہ چے، مطلب انداز بیت کنتے یا اسلام ایشی چے وڑا گندے؟ ایثار بلوچی الفاظ ما اے گپا گوشت کناں کہ قربانی، کہ وتی ذات ءِ سرا دومی ءَ را ترجیح دئیگ۔ یعنی کہ یک چیزے، جیسے حدیث ہم مبارک مفہوم ہے کہ مسلمان ہمائیں کہ وتی براس ءِ واسطہ ہما چیزا پسند کاں کہ وتی واسطہ پسند کاں۔ یعنی کہ یک چیزے ما آئی را وتی واسطہ پسند کناں، ما وتی براس ءِ واسطہ ہما چیزا پسند بکناں اور ما وتی براس ءَ را، مسلمان ءَ را مقدم ایر بکناں۔ ایشی را گوشاں ایثار و قربانی۔ یک چیزے منا ہم ضرورت ہیں، لیکن دیم والا را ضرورت ہیں، گڑا ما وتی ضرورت را جہل بگیجاں و آئی ضرورت را پیش نظر بکناں۔ ٹھیک۔ ایشی را گوشاں ایثار اور قربانی۔ اچھا، اگر ما ایثار ءِ گپا جنیں کہ ما ایشی ءَ بچاریں کہ روز اول ءَ ہمودا کہ انسان تخلیق کنگ بیتا، آدم علیہ السلام مئے تھرو اسٹارٹ اگر ما بکنیں، اور حضرتنا سیدنا ابراہیم علیہ السلام اور حضرتنا سیدنا داؤد سلام اللہ علیہ، حضرتنا سیدنا موسیٰ سلام اللہ علیہ، حضرتنا سیدنا، مطلب یک لڑے پیغمبرانی تقریباً 124,000 پیغمبر تو کم و بیش تو اشانی تہا ایثار ءِ مطلب جذبہ چوناہی بیتا۔ تو ما نبی ءِ دور ءَ گندے آ و ایثار ءِ پورا یک یونیورسٹی بیتا دور۔ ما لوٹاں چیزے واقعات اگر شما بیان بکنے تاریخ اسلام ءِ واقعاتاں چے جو کہ مئی ہم جذبہ ایثار کمو پاد بے اور ما بھی ایثار ءِ نیمگا برویں جو کہ نی مئی خمیر ءِ مئی حصہ بیتا اور انی ختم ہی ایثار ءِ جذبہ۔ جیسے کہ اللہ جل مجدہ فرمانی، ان الذین آمنوا وہاجروا وجاہدوا باموالہم فی سبیل اللہ، کہ اللہ جل مجدہ مہاجرین و انصارانی بارہ، صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعینانی بارہ فرمائنگائیں کہ آیانا کجام وڑا اللہ جل مجدہ راہ تا جہد و کوشش و جہاد کرت، وتی مالانی گونا اور ساتھ ساتھ کجام ایثار و جذبہ قربانی دات۔ اسے من شما دیما عرض کنی حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ بارہ کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام مجلس لگتگ ات، تو یک مردمے یختیں کہ آئی جند ءِ کرا ہچ نیست ات، شدیگ ات، تو پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ چارت کہ منی لوگا ہم ہچ نے، تو آئی ءَ صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین ءَ چہ جست کو کہ کئے ایشی نان دیگ ءِ واسطہ تیار ہے۔ گڑا حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ شما واجہ تیار ہو۔ آئی ءَ مہمان زرت اور لوگا شو۔ لوگ والا نے جست کو کہ چیزے ورگ چرگ موجود ہیں؟ شی معمولی انچو کہ یک دو مردم ءِ ہم پورا بوت نہ کن، یک مردم ءِ یعنی ورگ کدا بھی۔ گڑا آئی ءَ چون کو مہمان ءَ نادینت اور لوگ واجہ، لوگ وامدار گوشی وتی لوگی ءَ را کہ تو چو بکن چکانا تسلی بدے واپیں۔ آ صحابی آتا چکانا تسلی دات واپیں۔ آئی ءَ چہ رند گوشی جب کجام ٹائما کہ ورگانا کاراں ما دیما کناں، گڑا تو ہمے ٹائما بہانہ بکن بتی ءِ لالٹین ءِ شر کنگا تو بکشے۔ تاکہ ورگ تو کم ماں، مہمان بوا تاکہ آ سیر بی، ما گژنگ بہ ما شدیگ بہ مسئلہ نہ، لیکن مئے قربانی و مئے ایثار ایش کہ مئے برات سیلا بہ بی۔ گڑا یہ بہانہ کرت، ہمے بہانہ توکا آیا بتی کشت و مہمان سیرا نان وارت۔ چی علاوہ کئی چوشیں واقعات ہستاں صحابہ رضوان اللہ تعالی علیہم، جیسے کہ جہاد دورانا کہ یک صحابی وقت جنگ معرکہ لگتگ ات، یکے زخمی کپتا، آپ ءِ ضرورت ایں، العطش، العطش، تن تن توار کنگے، یک صحابی آنگو چہ آپ کاری۔ اے گندی دگہ صحابی دیمترا، آ ہم زخمی، آرا ہم آپ ءِ ضرورت ایں، آ ہم توار کنگے، العطش، العطش، آپ، آپ، تن ءِ گوما۔ گڑا اے صحابی وتی ذات ءِ سرا آئی ءَ را ترجیح داں۔ گوشی، من اگرچہ تنیگ اوں، تو منی کرا اتکگ، لیکن آ دیما کجام صحابی، آ شمن چہ زیادہ ضرورت مند ایں۔ آئی کرا برو۔ آئی کرا اے رو، پہ آپ وارینگ واسطہ، آئی آ طرفا دگہ یکے آنگو آواز جنگے۔ العطش، العطش، تن، تن۔ تو گڑا آ صحابی ہم وت آپ نہ وا۔ گوشی کہ دیما دگہ صحابی توار جنگے، تو آئی کرا برو۔ اے وڑیں جذبہ، اے وڑیں قربانی۔ گڑا دیما لکھن کہ کجام سیمی کرا رو سر بی، گڑا آ چہ دنیا رخصت بی۔ دوبارہ کہ دومی کرا، آ ہم رخصت۔ دوبارہ کہ سیمی کرا، آ ہم رخصت۔ انکسیں جذبہ، ایثار، قربانی ہے کہ وتی جان ءِ، وتی زند ءِ آنا موت ءِ خیال نہ کو کہ من اگرچہ میرا میں میران تو ناگار چونا مئی براس۔ یعنی اے مئی برات کمے آسودگ بہ بی، لیکن ادا بالکل معاملہ الٹ ہے کہ جو ہستیں ایثار جذبہ ہی ختم ہے اور دومی بریشی کہ ما مئی برداشت ہم کم ہے کہ بجائے ما وتی مسلمان براتا برداشت بکنیں، ما الٹا یہ خلاف کنیں یا لیگ پلنگ گوشت کنیں، یک دگرا چہ نفرت اظہار زیادہ بنسبت ایثارا۔ اے درگتا گپ جنیں کہ اے چے وجہ بیتا، چونکہ ما یک انچے قوم اور یک انچے نبی امت ایں کہ یہ قوش طائف میدانا پر ہون بیتگا، لیکن پدا ہم ما یہ جو تعلیمات ہیں، یہ چے دور ہیں، یہ تعلیمات ایثار، قربانی و عفو درگزر بیتگا۔ ما چے قدر آئیں چے جو ہستیں مستفید بیگے، چے قدر مئی نزدیکی ہے اور چے قدر مئی دوری اور چے سبب چی، یہ درگتا گلے چاروکا دیمتر گپ جنے۔ ادا مارا ایک بریک یا بریک چے واتر کنی کائیں گپا انشاءاللہ ہمدا چے کنٹینیو کنی۔ لا الہ الا اللہ۔ پچ بی بیاں در جنت۔